تھرگیری شہر تھرگیس کرا تھرگیس کرا گار سرات ہاں پیاری نہیں مگشتہ لائی والا فنگا سیر کا گی کار تھا کشتے اڑی گوشتہ وکیلا راہ برا منڈ کاشلا حامین وی پیشی سکنا وائدہ ویلا شمشتہ تیوسی سجن سدھائنیوں کئی راستے دیماغ شکار راستے میں سجن تو لہڑا لگڑ سجن سدھائنیوں کئی راستے دیماغ شی منڈا دنازیں فخریں پھاسیں تھگائنوں عاشقی اللہ کھلیں کھاری بنا آکڑ تھگائیں دیرہ مدی پھریں دو مودا دور کھاں گوشاں گروں سمجھو پلی مٹوک برے چین کا سائمی مسلمانوں شری چی ماس چکی نشک تو راڑو منڈے کو وسی کھندو جرییں خدا دم نوٹ مانو دا نہیں سائمی امانوں بستیں پوجن گی تو مارتے جی درشر جی ہار جی بپراس آہند کلے سجنا یادی کسے گر چمتوی گردن خلاصیں مائن دمائے پھنڈک ترا ہربا وڑی پھیری کزیگیں چھرگاں پاس آج تھے ہائی فینشلی مختاشی پشتا کھاتکاں بیڈٹ بیسا مندری ٹلو خلا کھڑکتا جنجو تھی اتر ذات چی تھوڑا خوشوں عاشقاں پتہ ضرور گاٹا کھوی مٹوک دوسری جاگاں بلگال وار ظاہر موی گیوار گاڑے ریں پٹاں تھاموں گڑا اولی جائی برے شی گوشتوں جہاز حول پھس کئی موئی روحی شدی درج پھک گاؤں لمبا مچھر چوٹی اڑوں گٹھوں لری بے موسم بوٹا مڑوں خوشاروں چیڑی لڑی پھنڈا سگرا بندنا زوری نمو بازیں بری میں گال وارا آ کھند تو دو ٹوک المسیں کسی گوشتی باراں چھیاری گا برم من جان ہیلا کا صحیح لاو سیریا لمبا چران ٹلا منا مرضی وسی کنجی کلاتے میں گوریں خیشی حکمداری توئی دا میں ڈکائی گنجے سڑکائی بان کھامشن روڈاں گزگیں ذات چی بل درنگ داوا مدعی پند کئی وکا جی زلہ مزاروں کل پھنا مسا حمودہ زنگڑی کائی مشوکاں دیریا چمان مادیں تو تھری تھوک کو ڈسو سالاں جتا دا مانشتگا دی تھے کری منڈی کو چک منڈو کو چکیا سرا رندار سے پھلے مری اگا ولے سو گواج سو جوڑا د نزی کو بنی ڈاج گفت گے گوشتوں تھرن تھے نشکو ہما دعائیں سری بل زد زاراں شیفا سجن ما کلوں وزتی ترتا دروشیات کو ٹوکی سنسوں رنجشی حقاں نبشکاں قیامتا زینداد میں ناراضگی کا باز گوشگنی ہاؤ کھتو گوشتائی برو ولدائی بردولی جسی مسیک سائی مادنا دیرے درا گالیں چڑی کھوڑی مزیں باغی بنا پیشا تلی دی تو پری باریں وزن داریں شیاں لوڈاں دیانا آڑ تھی لولوں بگلا ہاں بگیں روبال توکھوں درگڑی دالوں سویسیں میتھگیں دی کھین کجاں کھدری جوڑا لگنا برگیں کھلی مسکا شانگا جر کوہلوں سے اگڑی گھنٹی سگرائیں دودھ فیں گاروں واہولا کئی رو کئی کبرے پٹگا لشکر مجنو کھیں جنی بڑھدا گشتی میڑاک دگ ندا یا یار جو کھینا سری پر چوڑ تھوکا نہیں لگے ہچو منا قبضہ کھتی دا مڑ آڑی ایک واجب پہلوان ذاتی نوی دی تو نشا نگاہاں کھور کھاں بے ہوش چھتا بھی پھری رو سندرہ عزمیں نگیں چھوڑنک دھوا کھارسی چکھوں کسائیں بوجلا ہلکا دبو کالی کڑی پیشا سنبھالا وسار لیا کنوکیں مڑ میری چائنا اسیلیں گول تھوں زور تھوں شلنگیں یہ نلی سامی مڑی نے بھلگاں دی تھوں زالا نمیڑوں توفچی سانی یہ سوٹائے بڑے زور تھا من ڈنڈائے دلی بکل فنگائے وارتے حیرت فضاتیں چھو مڑی ماں ایرمانی بول تھا نئے منڈ اولی بگڑی کھائے زیدی موتی زور تھا ججی وکیلے جگڑی نکال صحافی کہت خفتوں گڑو نے کاختی نی گیر گا مالے جتا اوروں وطنہ سجڑی لنجا چرانی مت کو نو خافتوں گٹھیں گھڑی لڈول فنگا دروح تھا ذلوت گوڑے سنگ دی کھورا جتا نوکیں گری آفان پہی کھر کھڑی فاست کو مندش تھا آن جنت سنگانی گراڈ جکی کو ٹلوا اڑی پھشتا کھریں شیرا گریں ویلی نیامیں اڑتری ڈگی بڑھائیں باہرہ گواں کے طرح اللہ خوشی مائی تیرڑا چوکھنا آفا کھفوتوں چپری ایندی تلارا رستگاں پینگوں درنگاں چھلگری بوتھا بنا بیڑ سنگاں سری تلفشی ورڑی سستن ساہی بیسگاں مچین کا بے ہمتی آفیگ مشکاں پھرکسو اگا ورسوں واپسی چھپا سیسی گزوگ سوا راکستا پھلیں گیانچ پیروزری بازیں شریحان داسگوں دگا عمر مستاگری گند قسمتاں بجھوڑتگا پاسی گنو خو دیز بھی پندانی پھجی بانگیں زور تھی اسی مراستی چھکی نے شوئنی کھرا دہ گام دورو کھیچ تھی پچا رنگے کسوں بیتا ہو دیں ٹوکوں دفی منڈا برائیں تا حور شوکہ سمندر تھوس تھی نوبر خدا میں ہور گئیں دیتوں دل بانڈوے نی دوستی سہدار زیندیں چکری ہر جٹ ہستی نیستی آسیک اللہ ہی گرائیں یہ حال تا وس کوشتی قربان باتا رکھ